بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين. مرحبا بكل من الالتحقت بقناة عبد الرحمن. نتمنى بإذن الله تعالى نكون عند حسن ظن كل متتبعاتي وكل من التحقت بقناتي، سواء الأم ولا الابن تاعها. مازال ما نبدوش الدروس، سواء لا كاتريماني ولا لا سانكيماني. ان شاء الله حتى ل 10 اكتوبر عاد نبدو لو بروغرام. يعني هذه الفتره كامله راها ايفالياسيون دياغنوستيك، راها تقويم تشخيصي. وبالنسبه للتروازيام اني نبدو الحد ان شاء الله باذن الله تعالى. اليوم راح نقدم هذا لا فيديو خاص لا سانكيماني، باش ما تجينيش لا فيديو طويله. نتبع معايا باش تراجع الابن تاعك راجعي من درك. اللي ما هاش تتبع راها روطار. نروح مباشره. عندي ليكزارسيس نيميرو 1. Conjugue, je conjugue au présent. يعني عام اللي فات درنا la conjugaison تاع le verbe avoir, le verbe être, les verbes de premier groupe au présent de l'indicatif. Tu as une grande maison. Ça, tu as le verbe avoir. هذا le verbe avoir. Je conjugue le verbe avoir avec le prénom nous et avec le prénom il avec s. J'ai, tu as, il est là, nous avons, avant avec on-s. Nous avons. Vous avez, il avec S, elle avec S, ont, avec ONT. Voilà. Ils ont une grande maison. Le deuxième verbe, je suis content. Je suis sur le verbe être. Je suis, tu es, il est, les, avec EST. Contente. J'ajoute E de féminin. Nous sommes, avec O, double M, ES. Nous sommes contents, avec S de pluriel. J'aime, c'est un verbe de premier groupe. Avec le prénom je se termine par E. Avec le prénom tu, j'ai créé le verbe. Et qu'est-ce que je dois ajouter? J'ajoute ES. Il aime. هذا درتو هذا في السنة الرابعة واحد درناه في لا كاتريام اني درنا لي فيرب اتر ولي فيرب دو افوار ودرنا لي فيرب دو بريمي جروب au présent de l'indicatif. هنايا ترشدتي والابن تاعك le verbe être, le verbe avoir ou les verbes de premier groupe. هذو درناهم au présent de l'indicatif في لا كاتريام اني العام اللي فات. نروح l'exercice numéro 2. Je classe les mots suivants dans le tableau. Je classe les mots suivants dans le tableau. هذو هما les mots. واش عندي nom propre اسم علم. nom commun هو اللي يبدا بindéterminant. un couleur لون. و verbe de premier groupe. Un verbe de premier groupe هو le verbe اللي يكمل ب e, es, e, ons, ez, ent ولا l'infinitif تاعه هي er. التمرين واضح. عندي ياسين rouge, nous, vert, chanter, lina, une maison. nom propre هو اسم العالم، اسم الإنسان ولا اسم المدينة. سي ياسين. يجيكري اتاشي. نكتب الكتابة متلاصقة. لو نون كومون هو اللي يبدا بان ارتيكل ديفيني او بيان انديفيني، يبدا بلو لا لي ال ابوستروف او بيان ان اون دي. هذا هو لو نون كومون. سي اون ميزون. عندنا اون ميزون. بدات بان ان ارتيكل انديفيني. couleur عندنا la couleur rouge aussi la couleur vert. عندنا deux. un verbe de premier groupe. ها وين le verbe de premier groupe كما راكم تلاحظوا يكمل ب er. l'infinitif des verbes de premier groupe c'est er. chanter. بزاف داروا لي كومونتير استاذه راكي تسرعي في الكلام. نتمنى شويه ما نسرعش. Exercice numéro 3. Je donne le féminin des noms suivants. هاد لي مو هما اللي درنا لو فيمينان تاعهم لاني باسي. يعني غير هاد لي كا اللي درنا ان كا جينيرال و لو مو كي سو تيرمين بار تور و لو مو كي سو تيرمين بار اور. Le cas général, un, le féminin c'est une. J'ajoute e. Une. Voilà. Cousin. هذه الحالة العامة. Qu'est-ce que j'ajoute? J'ajoute e. Alors le féminin c'est cousine. هذه le cas général. Pour les mots qui se terminent par ter. Le mot qui se termine par ter, واش ندير؟ je relève. ter واش ندير في بلاصتها؟ ندير في بلاصتها تريس. هذا الدرس الثاني كاين في لا 5e année. راح نعاودوه ان شاء الله.
coiffeuse. Le mot qui se termine par heure, coiffeur, نحيد هذيك heure, نحيدها. واش ندير في بلاصتها؟ un coiffeur, une coiffeuse avec S. نعاود نكرر هاد الحالة العامة وهادو زوج درناهم في لا 4 اني ما يبعطكش ولدك. قالك مانيش فاهمه، هذه يسموها ايفالياسيون دياغنوستيك، اجباري نديرها ونوقف على نقاط الضعف تاع التلاميذ التوعي. Exercice numéro 4. Je complète par le et la, les et l apostrophe. Le pour le nom masculin, la pour le nom féminin, les pour le pluriel et l apostrophe pour le nom qui commence par une voyelle. يعني الكلمة اللي تبدأ une voyelle ندير l apostrophe. نبدو بلي voyelle وراهم. هذا c'est une voyelle. عندي هنايا ثاني، مالي هذه الحالات زوج ساهلين. هنا ندير ال apostrophe l'école وهنا ندير l'enfant. لاخش عندي هنا une voyelle وهنا une voyelle. نقولوا un quartier مالي تجي لو. نقول une maison مالي تجي لا. نقول un stade مالي c'est le stade. هنا un mot pluriel. Vêtements qui se termine par S, c'est un nom pluriel. واش ندير les pour le pluriel. Voilà. عندي l'exercice numéro 5. هذه راها une révision générale درتيها ليا درتيها انت والابن تاعك. تاكدي بلي صاي راه نجح، راها باديه موافقه. Une fête, le pluriel c'est des. Un, le pluriel c'est des. ثاني. Un, le pluriel des. Une, le pluriel des. هنايا واش درنا؟ هنا درنا le pluriel des mots qui se terminent par S. Le pluriel en S. C'est tout. قايل كلمة اللي في الجمع تاعها نزيد لها S. يعني هنا التحويل راه ساهل. كل كلمة عطاها لي نزيد لها S وكملت التمرين. نكتب لو مو كيما هو ونزيد له اس على فان. هذا هو اللي قريناه العام اللي فات. سهله باش حتى ترجعيها الابن تاعك. اكري او بلوريال لو مو كيما هو نزيد له اس. طبعا الحالات الخاصه مازال ما نقراوش في 5 اني وقيل حتى الدوزيام تريمستر عاد نبداو نقرو فيها مازال. نروح l'exercice numéro 6. Je sépare l'élément sujet verbe complément objet direct dans les phrases suivantes. يعني عاطيني دي phrases قال لك سيبار هي فرق، يعني بان تري كيما هكا ندير لو سوجي ندير لو فيرب وندير لو كومبليمون اوبجي ديريكت. وقريناهم اون 4e année. Maman prépare des gâteaux, il achète des jouets, mon frère allume des bougies. alors هنايا ندور على لو فيرب. كي نلقى لو فيرب سهله. voilà, ce n'est pas faire allume. Alors, prépare, c'est le verbe. Achète, c'est le verbe. Allume, c'est le verbe. Avant le verbe, le sujet. Et après le verbe, le complément objet direct. راها فاسيلة. هنايا في الجملة يليق ندور على le verbe. قدام le verbe, le sujet. Et après le verbe, le complément objet direct. وسادة درتو لو كومبليمون اوبجي ديريكت. درنا لو كومبليمون اوبجي ديريكت ودرنا لو كومبليمون اوبجي ان ديريكت. درناهم كل في لا 4e اني في لاني اللي فاتت. نروح لنوتر اكزرسيس. واش قال لي هذه نوتر فاي ماشي كيما الاولى ذي وقت اخرى. نوعت هنايا التمارين باش كاع نستافدوا. قال لك سولين انفير لو كومبليمون اوبجي ديريكت. سولين انفير يعني بالاخضر لو كومبليمون اوبجي ديريكت. باش نلقى لو كومبليمون اوبجي ديريكت اللي نعرف لو فيرب وراه. لاش لو كومبليمون اوبجي ديريكت يجي لاصق فيه. سلمى arrose ses fleurs, maman lave la vaisselle, le méchant loup dévore les 7 chevreaux. يعني وراه هنايا chevreau, ce n'est pas chevreau, chevreau. سلمى arrose ses fleurs. سلمى تسقي الورود والام تغسل في لافيسال. هنا arrose c'est le verbe. هنا lave c'est le verbe. هنا dévore c'est le verbe. dévore هي افترس. après le verbe c'est le complément objet direct. انا ما عنديش قلم اخضر ندير بازرق. c'est le complément objet direct.
des 7 chevaux. C'est le complément objet direct. Un autre exercice, c'est le verbe être et le verbe avoir au présent. Avec le prénom tu, c'est ES. Le verbe avoir avec le prénom il avec S, c'est ONT. Le verbe avoir avec le prénom nous, c'est nous avons. Le verbe être avec le prénom vous, c'est vous êtes. Avec TES. يعني المطلوب من التلميذ اللي طالع لي في السانكيام اني يراجع هذا الاشياء. كل اللي راجعته معكم يراجع من الابن تاعك، وان شاء الله بدايه موفقه. مازال لي فيديو لي كاتريام اني راني موجده نوتر فيديو، تروازيام اني موجده نوتر فيديو، لي سوبليونت لي ديبيتونت السادات جد راني موجده لكم ان فيديو. فقط بقوا معايا في الانتظار، بقوا معايا في ديال لاشين. الى اللقاء في فيديو اخر باذن الله تعالى.